سائين، ڪاٿي چانهه ڍڪ پيايو سنڌي. اچو سائين هلي، ڪاٿي چانهه ڍڪ ته پيايو. معنيٰ ڇڏي ڏي، گهمائي گهمائي اسان کي، معنيٰ ائين سمجهه، قسم خدا مٿي ۾ سور پيو آهي سائين. هائو نه سائين، چانهه پيندا؟ چانهه پيندو، چانهه پيندو. هائو نه. هاڻي ڳالهه ٻڌو، مان وٽ پئسا صفا نه آهن. پئسا نه آهن سائين؟ صفا نه آهن پئسا. ها. هاڻي توهان کي مان چانهه پياريان ٿو. هائو. اسان کي چانهه پياريو نه، اسان جو ڪهڙو ڪم پئسي سان. مان توهان کي جيئن چوان اونئن ڪرڻو پوندو. ٺيڪ آهي نه؟ ها بلڪل. ائين نه ته مان توهان کي چوان هڪ ڪم توهان ڪيو، ٻيو ته هوٽل وارو ڪٽي. نه سائين، توهان چانهه پيايو پوء توهان چئو کڏ ۾ ڪريو ته اسان معنيٰ بل کائينداسين سائين، ٻيو ڪو سوچينداسين نه. هائو. هلون ٿا هاڻي خوشيء جي هوٽل تي. اتي توهان کي مان هڪڙي اٽڪل ٻڌائيندم، اونئن ڪجانء. هتي چانهه چڱو ته هوندو آهي نه سائين؟ هو چانهه هتي ڀلو ملندو آهي. خوشيا، بابا ٽي ڪٽ کڻي آ، جڳ پاڻي جو کڻي آ. اچو سائين. برف برف وجهانس ٿورو. ها سائين. سور آ ٿورو، چانهه چڱو وڃي. پاڻي ٿڌو هجي گرم؟ ٿورو ڪڙڪ ڪجانء چانهه کي، همراهه کي مٿي ۾ سور آ. مٿي ۾ سور آ. پتي تيز هجئي. ها. مٺو صفا گهٽ، ڦڪو صفا گهٽ. ڦڪو صفا گهٽ، مٺو به گهٽ. اوهان ٻڌو جڳ پاڻي جو. حاضر حاضر. سائين هاڻي پوء اسان جو معنيٰ سمجهه ۾ ڪانه ٿو اچي. پاڻ وارو 125 گاڏي ڏيو نه سائين اسان کي. 125 گاڏي يار، اسان وينداسين سڀاڻي صادق آباد. پوء ڇا آهي نه سائين، تو لاء مان توهان کي ڳالهه ڪيان نه ته سڀاڻي اسان جي شادي آهي، هاڻي هڪ گاڏي واري اسان کي نٿو ملي. ها، سڀاڻي ڄام حمزه جي شادي آ، اسان کي گاڏي اوڏي ڪاهي وڃڻي آ. ها. مان اچم پيا ته سائين جو گاڏي فارغ بيٺو هوندو، پوء مان ان ڪري آيو مان گاڏي واري ڪاهي وڃي. چانهه سائين معنيٰ متبر آ قسم آ، جهڙو معنيٰ توهان جي ڳوٺ جي چانهه صفا ڀلي آ سائين. هائو تمام ڀلي آ سائين الله. ها وڏا. سائين مٿي جو سور لهي ويو معنيٰ هڪڙي پهرين ڍڪ سان الله. جلدي پيو گهڻو ئي ڪيو. پوء ڀلا ائين هلڻ ئي ڪيون. هائو خبر به ناهي. هي به جان ڇڏائي معنيٰ. سائين پوء هي معنيٰ هي هيئن نڪرو نه توهان. ائين نه ته معنيٰ ٽوپي ڌوڙ ٿي وڃي اسان جو. هائو. هائو معنيٰ سائين هي پيسا نه آهن. ها. پيسا نه آهن ڏيڻا. هائو. ها پيسا ڏينداسين فائدو نه، مان وٽ آهن نه. معنيٰ تو وٽ به نه آهن؟ ڊرامو ڪنداسين ڊرامو. مان به گهرو نه کڻي آيو آهيان سائين، مان به ائين آيو آهيان. تو وٽ آهن؟ مان وٽ به ڪونه اٿو. ڏس ته ڙي متان هجن ئي ڪي چريا. ڊرامو ڪرڻو آهي ڊرامو، پڪچر جي ڊرامو ڪيو بس. ڪجهه مڙئي پلان ٺاهيا مڙئي. ٺاهيان ٿو پلان. پلان اهڙو ٺاهيندا جو صفا هٽ هجي. ها معنيٰ ائين سمجهه ته سائين پٽڪو بچي اسان جو. ها هائو. چانهه ته پي وٺون نه پوء وري ڪم جو ڏسون ٿا نه. هوڏي چانهه کڻي ويو ته سائين هوڏي پتي. هائو. اڙي منهنجا خيال ڪر چريا، چريو آهين ڇا؟ هي بيهوش ٿي ويو آهين ڇا چريا؟ ها هي ڪپڙو ڪن ڪري ڇڏيو هي منهنجو چريا. ملا پيٽ بيهو سائين، گرم آهي صفا. ها سڙي ٿو الا. ها پاڻي کڻي آ جلدي جلدي. نه آهي سائين، هوڏي چانهه کڻي ويو آهي ڇا وجهو. هائو سائين، ڪا ڳالهه ئي نه ڪري. هاڻي پڇيا، بابا هيڏي ته يار ڳالهه ته ٻڌ. ها سائين. هي چانهه آ يار. چانهه ته چڱي موڪلي سي هاڻي. چڱي آ هي پي تون چڱي آ چانهه. چڱي واري هاڻي پي آيو آهيان چانهه به. هي ڏس هي ڏس هي مان مهمان آهيان جهٽ پٽ کان. هاڻي هي چانهه. چانهه ته چڱي موڪلي سي. ڪهڙو چانهه پي آيو آهيان. بس هي چانهه مان پياري گهٽ ۾ يار هاڻي اها به چانهه توهان کي نٿي ملي. چانهه ڪهڙو ٿڌو پاڻي آ چانهه.